السبب هو انه سوء التسيير تاع الامكانيات الماليه ديال السيول ديال لي ليكيديتي اللي كاين دون ان كلوب يصرفوهم او ديبي دو لا سيزون هكذاك مجموعين ومن بعد ما عندوش باش يمشي. دونك هذا بروبليم لازم تجتمعوا انتم كاداره وكمسؤولين تجتمعوا مع لي جوار ولازم تلحقوا لهذا la capacité de gérer le plus normalement du monde et les salaires et le paiement de toutes autres sortes d'indemnités et les révisions pour gérer la participation à la compétition. Il y a un autre problème avec les joueurs étrangers. On a publié, nous avons aujourd'hui 13 cas de joueurs qui sont devant la FIFA pour plus d'1 million d'euros. On a la capacité de faire les joueurs. ما عندناش لا كاباسيتي نخلصوهم ما نجيبهمش. حنا حبسنا سا نو في با بليزير نقولوا ما يجوش لي جوار ايترونجي في الشامبيونات تاعنا. حنا ماذا بينا يجيو لي جوار من كل بلاد من اوروبا يجيو من الروس ولا يجي من امريكان ولا يجي من فرنسا ولا يجي من الكونغو ولا يجي من نيجيريا ولا يجي من تونس ولا من ليبيا كيما راهم لي جوار اشقاء هكا ولا سوريين ولا اي واحد يجي مرحبا به. لكن لازم النادي اللي يجيبو تكون عنده الكاباسيتي دو لو بيي. حنا رانا نحاولوا من جهتنا مع الجهات المعنيه على اساس النادي تكون عنده قدره باش يحول الدينار ديالو للعمله الصعبه باش يدفع الاجور ديال اللاعبين. اذا ما كانش ما تقدروش. حنا كل ما يصرى كونتونجيو الو لا فيدراسيون راح تخلص. هذا 200,000 دولار، هذا 50,000 دولار، هذا 30,000 دولار. وفي سوء التسيير ديال هاد لي كونطرا هذولا حنا ما نعطيوش الاهميه ولا ما نتعاملوش طبقا للقانون. تي ميكسكوزرا حسن اسيتيف ils avaient un joueur سينياو معاه ريزيلياسيون الاميال. سينياو معاه ريزيلياسيون الاميال. مي الاخر راح من الجهه الماليه قالوا ما سينيتش. تولي كلمه النادي ولا ديال البريزيدون دو كلوب مع كلمه لو جوار. اليوم non seulement la FIFA les a condamnés à payer les salaires des arriérés, mais 4 ملاير خطيه 40 millions de dinars, c'est-à-dire 400,000 دولار. شكون راح يخلصها؟ يربح لا تشامبيونز ليغ الدوزيام فوا ما يجيبهمش. شومبر دو ريزوليسيون دي ليتيج او كاين هذا من الرئيس هنا تاخذ قرار باللي لازم الكلوب يخلص الجوار، الا ما خلصوش بعد شهرين يجي يشكي لا كوميسيون ديسيبلين، لا كوميسيون ديسيبلين تنجم ديفالكيلو دو 1 à 6 points. ولو كان ما يخلصش au bout de 3 mois il peut le rétrograder en division inférieure. وهذا حصل في بعض البلدان ويحصل هنا نورمالمون لو كان واحد ما يتبعش. انا قلت لكم غير لا كوميسيون ديسيبلين ايتي جونتي ما حبيناش نديروا مشاكل، حاولنا نكونوا لينين مع الانديه ولينين مع الجميع على اساس نوصل لنتائج تكون ديال التراضي من كل جهه. لكن يا ليميت الى ان كلوب يقعد ما يخلصش لي جوار تاعو لونطون يروح. ولي جوار اللي ما يحترموش القانون تاعهم كيف يسيرون سسبوندو وما يقدرش يلعب. ان جوار كي نو ريسبكت با كونترا دان كلوب يشكي به لو كلوب ينجم يروح دو 1 à 5 ما يلعبش، سيتادير توت سا كارير تروح. دونك عليكم علاش قلت لكم دوبي الديبي لازم تكونوا لي جوار من جهه والانديه كيد وحده تتفقوا لانه مصيركم واحد. هذا اللي مهم. Tout à l'heure, M. Hamid va vous parler de ça. On a le problème du respect du dossier médical. Le dossier médical, je ne dirais pas mais il y a un certain nombre de clubs qui téléchent, mais on ne peut même pas dire les électrocardiogrammes des joueurs. Tous les joueurs, d'une part, tous les clubs, vous êtes responsables de la santé de la com et de la santé de vos joueurs. Si la FIFA a imposé, notamment dans le sport d'élite, le sport professionnel de haut niveau, un dossier médical fait un certain nombre d'examens parfois aliens, je comprends, mais indispensable, لازم يديروه. لأنه بعد شهر اللي نبليو قدروا كان يموت واحد في التيران، انتوما مسؤولين ميم بينالمون.
غدوه وكان بعيد شهر يموت ان جوار وما كانش في الدوسي ميديكال اللي كتبوا كادو كان ينزل لي بارون ديالو يجيو يدوروا على الكلاب ويطلبوا لكم واش يحبوا. وحنا ماذا بينا نحافظوا على الناس، نحافظوا على عمر الناس. اليوم دوبوي ديزان داني حنا نشتغلوا على هاد لي زاسبي ميديكو، كانوا زمان مجهولين اذا تشفاو، كانوا عندنا بوكو دو مور سور لي تيران. اليوم ما كانش باسكو هذا لو دوسي ميديكال لي كونترول ميديكو، وانتم كثر خيركم dans les clubs, vous faites beaucoup d'efforts sur les aspects médicaux. C'est pour ça que le rôle du médecin de club est important. ولازم le médecin du club يتولى بهذه الامور au maximum avec notamment les coachs. باسكو تجيبوا انتم واحد جوار مريض قلبه والكوتش ما على بالوش يفورسي له لا شارج يقتلوا في تيران. Donc il faut faire attention à ces dossiers médicaux. Il reste maintenant le dossier du dopage. هذا كان يا جماعه احنا انا نتكلم كي نسمع سي حميد في سي بريزون يطلع بلاغ من اللي يحكم على واحد 4 سنين. Ça fait plaisir à personne. Ça fait plaisir à personne. وانتوما لي جوار انتوما ليكزامبل لا جونيس. كي لي جون يسمعوا عن جوار اللي كان راهو بالنسبه ليه نجم لامع بالنسبه ليه المثل، يسمع باللي يتناول مواد محرومه دو لا دروغ ولا حاجه، سي با نورمال. با نورمال. لازم بالعكس انا وليدي ولا وليد وليدي ولا وليد جاري كي يشوفكم انتوما يقول جابري بيان نولي كيما هذا، لانه اخلاقه طيبه واخلاقه لاباس بها ونظيف ومثل في كل المجالات في الحياه. دونك لازم انتم تشاركوا في تربيه الناس. ماذا بينا احنا نلحقوا في الدوباج هذا للزيرو، وانا نقول لكم توليرونس زيرو. كنا زمان نديروا كالكو كونترول 4 في 4 ماتش في الاسبوع، ولينا نديروا كاع لي ماتش، ولينا نجيو هكا على بالكم نجيو دون لي سونتر دونترينمون تاعكم بور فو كونترولي دون لي سونتر دونترينمون تاعكم. اي بيرسون ما يسلك اللي تحكم ماشي انا، سي لو سيستيم مونديال دو كونترول دوباج، سي لاجونس مونديال دو دوباج لا فيفا، يجيهم الخضر من اللابوراتوار وين نديروا لو كونترول، يخبروا ديريكتومون لا فيدراسيون انترناسيونال. Et on est obligé de sanctionner. لو كان اسبوع ابري l'analyse تكشف باللي بوزيتيف ما يصرا والو، la commission de discipline est directement saisie par la FIFA. Et c'est arrivé et régulièrement. Régulièrement. بينما جلس في la commission de discipline une semaine, la FIFA avait déjà réagi قالوا جبتوا لنا هذاك السيد اللي تحكم دوبي بوزيتيف à telle matière. Donc il faut faire attention, les dirigeants, les entraîneurs et surtout les médecins de club, vous devez expliquer aux joueurs qu'est-ce que c'est le dopage. Vous devez expliquer aux joueurs quelles sont les substances interdites. Vous devez expliquer aux joueurs qu'ils ne doivent pas prendre des produits soi-disant pour se muscler, qui dans le bodybuilding ou la haja, ça n'a rien à voir avec le football et que c'est interdit. On a je suis content, on a fait à peu près 400 contrôles, ils sont tous négatifs, alhamdoulilah. ماذا بينا نلحقوا الله في نظري ما يزيد يطلع حتى كافي هذا البلاد هذه، ولازم نكونوا المثل، il faut qu'on soit l'exemple. Sur le reste, cela concerne les clubs, avec les problèmes de domiciliation dans les stades. Les stades sont ce qu'ils sont plutôt. احنا ماذا بينا دائما مع الجهات المعنيه اللي تسير الملاعب هذه لازم تكونوا دائما انتم لي كلوب اون كونتاكت افيك او بور اميليوري بشويه اميليوري لي ستاد تاعها، كو لا ريلاسيون تاعكم مع الستاد سواء نجي نونترينيو ونجي نلعب ونروح. لازم مع الديريكتور دو ستاد يفو كيلي دي رابور ريغوليي، يفو كيلي دي كونتاكت ريغوليي، حاجه هما ما يعرفوهاش لازم تحاولوا نتوما تنبهوهم، لي فيس فيرسا هما ينجموا ينبهوكم على دي شوز اللي يفسدوهم لي جوار ديالكم ولا نتوما لازم تحافظوا عليهم ايتترا. لو بروبليم سي لازم تشاركوا اوسي في لونتروتيان دو فو ستاد، نتوما عندكم ستاد تلعبوا فيه دائما. Il ne faut pas que je dise moi je ne suis pas responsable de ce stade parce que le Beladi a rien de tiré. Il faut vous intéresser à l'infrastructure dans laquelle vous recevez pour que régulièrement elle soit au niveau requis pour le football professionnel. Alors voilà grosso modo de quoi on voulait parler. Bien sûr, c'est Hamed
va vous parler du code disciplinaire parce que عندنا امور هكذا ضفناها في الكود disciplinaire باش نحاربوا العنف، باش نحاربوا بعض التصرفات السلبيه في كرة القدم، وماذا بيا ان شاء الله نتعاونوا مع بعض على اساس نكونوا في المستوى المطلوب ونكونوا المثل في هذا المجال. وحنا اللي نتمناه حنا كاتحاد انه ما نعاقب حتى واحد. حنا نوتر بليزير سي ما نعاقبوا حتى واحد. نكونوا على يقين الواحد اللي يظلم الغير ولا اللي ما يحترمش القانون نعاقبوه بكل صراحه. وكاين حاجه ايساسا سادرسو كابيتان ديكيب ماذا بيا الله يجازيكم خير avec vos collègues joueurs et ça concerne aussi les entraîneurs. Dites à vos joueurs de s'éloigner des arbitres. بعدوا عن الحكام. بعدوا عن الحكام، خليوا الحكام يخدموا خدمتهم. حاكم كيغلط حنا نعاقبوه. ملي بدا الموسم لليوم راهي اكثر من 30 بصح باش نتوما تروحوا تتلموا على الحاكم ولا الحاكم هكذا صوره سيئه. وانا قلت لكم مام الحاكم لو كان ما يسينياليش بوسكولات ولا ما يسينياليش une tentative d'agression, la commission de discipline visionne tous les matchs et elle sanctionne sur la base de la vidéo parce que القانون يعطيها الحق. والحاكم يتعاقب لانه ما سينيالاش الجوار اللي بوسكولار ولا الجوار اللي تعدى عليه. وانتم لي زونترينور اوسي الله يجازيكم خير بعدوا على الاربيت. عاونونا في لي يغلط الاربيت. ما كاش اللي ما يغلطش كمال لله. انا ربيت دون ان ماتش دو 90 minutes الى صفر 45 fois. C'est-à-dire il صفر une fois toutes les 2 minutes et s'il صفر une fois toutes les 3 minutes il prend 30 décisions ينجم يغلط في زوج. C'est 0, quelque chose % d'erreur. C'est possible, il est humain. هذا بشر. احنا اللي ما نقبلهاش هو انه واحد يغلط متعمد. هذه ولا رب العالمين يقبلها ولا احنا نقبلها. بصح انا بيت سو ترومبي كيما انتم تغلطوا. جوار au lieu de passer le ballon il va dribbler, il a fait une erreur. Le coach au lieu de jouer avec un effectif X, il a avec Y, il s'est trompé peut-être. On peut tous se tromper. On peut faire une mauvaise appréciation d'une situation à un moment donné. كل واحد مسؤول. Donc par conséquent لازم نكونوا متسامحين مع بعض. وهذه لا إلا كرة قدم. ربحت خسرت تعادلت لازم نفس الشيء. فوق تكون روح رياضية عالية. شوفوا الصاير في الخارج. Quand vous voyez des matchs à l'étranger, c'est un peu, un exemple. Il y a 3 ou 4 jours sur un match retour de la Champions League européenne, واحد joueur دار une deuxième fois شاف l'arbitre صفر وما يدور المكتوب راح خرج ديريكتومون. ما استناش حتى خرج له الكارطون روج باسكو على باله راح يعطيها الدوزيام كارطون جون ويكسبلسيه دونك اللي سورتي ديريكتومون. ما كان لا احلى والو واش راح يصرى. هذا او نيفو دا كار دو فينال دو لا تشامبيونز ليغ اوروبيان. دونك تصفر عليا الاربيت نخرج با فينال. صفر بينالتي ما صفرش بينالتي في لا ميطون يروح يقول له ديال راه تسمى بايفون يا بيان بينالتي واش راح يدير يولي ما يوليش. Ça sert à rien. Et ça donne une mauvaise image du championnat professionnel que vous essayez de faire. رانا نضربوا depuis 5 ans en tant que dirigeant باش نرفعوا لكم المستوى. دابور نتوما لي جوار. لو كان ما ضربناش حنا باش نديروا لكم شامبيونات بروفيسيونيل. راكم دي جوار انونيم فوتبول ما كاش فيكم لي زوت سورتي، ما كاش فيكم اللي عنده لي مويان، ما كاش فيكم اللي عنده لا كاباسيتي de jouer à ce niveau-là. Les entraîneurs, c'est la même chose. On vous donne la possibilité de vous exprimer, nonobstant les aspects matériels, mais on vous donne la capacité de montrer ce qu'on est capable de faire dans ce pays. Le football, j'aurais dû commencer par ça, comme le haut de la باش نهني شباب السنين على الفوز الهائل البارح وباش نهني ايضا مولودية وهران ونتمنى ان شاء الله سي حسن اليوم واخواننا الكلوب والموب يرجعوا ان شاء الله اليوم على اساس يكون عندنا 4 كلوب ان شاء الله dans ces compétitions de la CAF. دليل على انه aujourd'hui nos clubs تلقاه في الشامبيون الناس قاعد تشتكي منه. شوف البارح لعبنا ماتش انترناسيونال شوف لو شونجمون qu'il y a. Si ce n'était pas le football professionnel et la capacité de nos techniciens, mais نلعبوش هكا.
فمازلنا نلعبوا كيما قطاع العيش ومانيش عارف واش. Aujourd'hui, اليوم des clubs amateurs comme Village Moussa ou comme Hannaba ou comme qui aspirent à aller jouer dans le football professionnel ou la Beskra ou la Dmok qui est un club prestigieux, la Ibarak qui devrait être parmi les ligues lui aussi, ils aspirent à aller jouer dans le football professionnel. C'est pas pour rien, parce que c'est un grand objectif. Et donc لازم نرفع المستوى نحن كمسيرين dans le club ونرفع المستوى كتقنيين ونرفع المستوى كأطباء كمحترفين تقنيين داخل النادي وانتم كلاعبين. لازم تضحيوا، لازم نديروا دي ساكريفيس، لازم توجدوا لا بريباراسيون من عند الفني، لازم تباني لي زونترينمون ريغوليي ولازم تتعبوا تعرقوا باش ترفعوا المستوى. وانا دائما نقول لكم ماذا بيا انا ان شاء الله نوصل في عام قريب باش يكونوا لا ماجوريتي دي جوار دو لوزيكيب ناسيونال يكونوا دي جوار لوكو. علاش طول الطون لازم نروحوا نجيبوهم من برا؟ سي لو نيفو ايتي اكسيلون ايسي ما نروحوش نجيبوهم من برا. اون بارلي افيك ان كوتش تو على j'aimerais bien que يكونوا au moins la moitié de l'équipe nationale يجيو يطلعوا من les clubs ولازم تخدموا. سي لو ترافاي يا بو لو ترافاي. Les jeunes, on fait des sélections, ils viennent, les gens savent, tu as entraîné les jeunes longtemps à la fédération, quand ils viennent, les jeunes, هم قراب لزيرو. Les jeunes que vous avez dans vos clubs ne travaillent pas. Je sais qu'il y a des problèmes d'infrastructure, je sais qu'il y a des problèmes de créneaux d'entraînement, je sais, mais لازم تعطيوا الأهمية les jeunes. Nous sommes prêts à vous aider dans ce domaine-là. Pour les jeunes, on essaie de vous aider. On a créé des groupes d'élite. D'ailleurs, on va parler des dispositions réglementaires. Les âges sont en fonction des prochaines Coupes d'Afrique des Nations. Ils sont en fonction des prochaines Coupes du Monde des jeunes. Donc, rien n'a les âges ou rien n'a le nombre de catégories. Si on a une difficulté, la Fédération et la Ligue de football professionnel, on est prêts à vous aider. On a de bons cadres techniques, encadrer les jeunes avec l'ensemble des moyens médicaux et des paramédicaux, l'ensemble des paramètres de gestion des équipes de jeunes. C'est le futur. Il y a un club prestigieux comme Stef ou comme le CSC ou comme d'autres clubs ici dans la région Batna ne forment pas des jeunes et à la fin de l'année, mais ils ont 4 ou 5 من الكرو تاعكم يلعبوا en première, ça veut dire que ما درتوا والو. إلا من باتنا تروح تجيب متيزي وزو يجيب من سبدو وسطيف يجيب من واش يقولوا من بشار، ça marche pas. Il faut revenir aux fondamentaux, il faut revenir à la formation. حنا زعما درنا لكم على الأقل جيبوا لنا 7 joueurs chaque année du club. Si des clubs aussi importants que vous me disent 7 joueurs, c'est pas la peine. Après, il vous faut des milliards. Ou les milliards, donc on a داخلين في la crise économique. Donc les sponsors يبداو ينقصوا لكم، يبداو يواسيو. C'est pas normal. ولي جوارهم هنا انا نقولها لكم. انا جوار في عود تعطيو له تقولوا له نخلصك 100 مليون وما تخلصوش، غير تقول له نخلصك 50 مليون وخلصوا دائما. بينما في ميزانيه تاع 30 مليار في الكلوب بروفيسيونيل كي مد 100 مليون بور ان جوار كي لاكلي بلا ما خلص لا ديالو باطل. alors qu'ils achètent des joueurs à des milliards etc. دونك هذه من جهه. مثلا اليوم زليماني كي وكان يبدل الكلوب اون سمومون راه السيربي واش يقولوا والشراقه وعين بنيان ils ont touché une partie de son indemnité de formation في الجزائر. Donc من الكلوب ديالو سبورتينغ دو لشبون رانا نتكلموا على 25 مليون دولار بور سون ترانسفير. لو كان يروح الكاش مضرب يجيو 5% يتقسموا على هذه الانديه. دونك لازم هذا لو سيستيم دون لو فوتبول بروفيسيونيل تاعنا احنا كاع يعاود يمشي نورمالمون. وانتم كذلك لي كلوب بروفيسيونيل سي vous avez des joueurs qui partent à l'étranger avant l'âge de 23 ans, vous avez le droit à ça. Et si vous avez des joueurs qui sont déjà partis, il faut réclamer cette indemnité de formation. Et si vous ne pouvez pas le faire vous directement, vous passez par votre ligue et par la fédération et on se fera un plaisir de défendre ces dossiers-là auprès de la FIFA parce que c'est un paiement obligatoire. Si le club ne paye pas, il peut être sanctionné par la FIFA jusqu'à la défalcation de points et jusqu'à la rétrogradation.
Donc ça, c'est un dossier important. Le deuxième point qui est lié un peu à la gestion des joueurs, c'est le dossier des salaires et le dossier de la prise en charge des aspects sociaux. On s'est bagarré depuis longtemps avec les organismes sociaux, notamment avec la CNAS. Alhamdoulilah, grâce au ministre de la Jeunesse et des Sports et au ministre du Travail, qu'il faut remercier. Le DG de la CNAS aussi, qu'il faut remercier, le nouveau DG de la CNAS, c'est Dam. Nous sommes arrivés à un accord, qu'on avait proposé depuis un moment, c'est-à-dire de payer un forfait pour le passif. كيفاش تتنحى ولا كيفاش تطبق القانون يخلص الكلاب تناقشوا مليح الصالير ديالكم جادي بينكم وبين الكلاب بصح اون فوا كان صالير اللي تيطابلي قال لك الصالير فيه 100 من هذوك ال 100 يتخلص لامبو اكس كما يقول القانون وتخلصوا لاكناس على 27 مليون كما هضرنا.